سلام ናይ ማርኪ ሚድያ ተኸታተልቲ ከመይ ኣለኹም? ኣነ ደሓንየ እግዚአብሔር ይመስገን። ንስኻትኩም እውን ኣብ ዘለኹምዎ ሰላም ክትኾኑ ትምኒተዩ። እሞ ናይ ማርኪ ሚድያ ተኸታተልቲ ንሎሚ ሕፅር ዝበለትን ኣዝያ መሳጢትን ኣመና ምኽርት ተድልያ ዛንታ ናባኹም ሂዝያ ቀሪበ ኣለኹ። ነዛ ዛንታ ክሳብ መወዳእታ ብምክትታል ሓሳብ ርእቶኹም ኣብ ናይ ኮመንት መጽሐፍ ቦታ ግደፍሉ። ናፍቲ ዛንታ ከብለኩም ግና ቅድሚ ናፍቲ ዛንታ ምባለይ ነስ ቻናል ሳብስክራይብ ዘይገበርኩም ሰባት እንተደኣ ሃሊኹም ነስ ቻናል ሳብስክራይብ ብምግባር ጀምርዎ ክብለኩም ይፈቱ። ናፍቲ ዛንታ ከብለኩም ሰናይ ምክትታል። ምስታ ክብርቲ በዓልቲ ቤተይ ምሰደደቀይ ተመርኢና ብሓደ መንባር ካብ ንጅምር 16 ዓመት ኣቁፂርና ኣለና። ብዙም ዓመታት ዝረኸብናዮም ዘጥረናዮምን ብዙሕ ነገር ኣለዉ። ምስ በዓልቲ ቤተይ ጽቡቕ ፍሉይን ግዘን ኣሕሊፍናይና። ምስ በዓልቲ ቤተይ ዘሕለፍናዮም 16 ዓመታት ብፍጹም ክርስዕ ዘይኽእል ነገር እዩ። 3 ቆልዑት ኣብ ሓዳርና ዘፍረናን ትንከውን ብውላድና እውን ኩሉ ሻብ ንፈጣሪ ምሰመስገናዮ ኢና። እቲ ዝበለጸ ተባሃለ ውህብቶ ብፈጣሪ ረኺብናዮ ኢና። ብናትና ሓዳር ዘይተሓጎሰ ሰብ የለን። ኣብ 16 ዓመት ብሓዳር ኣብ ዝጸናሕናሉ ግዜ ተኸዓኢልና ተኸባቢርና ብሓደ ጸኒሕና ኢና። ክብርቲ በዓልቲ ቤተይ ኣደደቀይ ንዓይን ብፍላይ ድማ ንደቃ ትህቦ ምክብኻብ ትገብሮም ነገራት ኣመና ደስ በሃሊ እዩ። ብናይ በዓልቲ ቤተይ ኣዝማድ እውን ሕጉስ እየ። ብፍላይ እዲኣ ምዕባይ ሓዋን ኣመና ዝተኸበሩ ሰባት እዮም። ኣብ ቀረባና ኮይኖም ጸገምና ይሓቱናን ዝጎደለና ነገር እንተደኣ ሃልዩ እውን ይሕግዙናን እዮም። ንሳቶም ንኣና ዓበይቲ በዓል ውዕለታና እዮም። ግና ኩሉ ሻብ ሓደ ነገር እናደጋገሙ ይዛረቡ ንነበሩ ወላዲት ኣዲኣ በጃኻ ናይ ጓለይ ነገር ሓደራኻ ወላ እንተቐየመትካ ቂም ከይትሕዘላ ተዓገሳ ሓዳርኩም ከይትብትኑ ኢለን ዓብይን ከቢድን ሓደራ ንኽሽከምን ኣብ በዓልቲ ቤተይ እውን ንኽከናኸንን ኣርሒቐ ዝሓስብ ንኽኸውን ኣደ በዓልቲ ቤተይ ጌረናኒ። ናይ በዓልቲ ቤተይ ቤተሰብ ለውሓት ብፍላይ ኣደ በዓልቲ ቤተይ ዝሓባነ ሓደራ ልቢ ጌረ ገዛይ ንኽብልን ሓዳረይ ብጽቡቕ መንገዲ ን16 ዓመት ብሓዳረይ ንኽጽንሕ ዓብዪ እጃም ወሲደን እየን ኢለየ ዝሓስብ። እዚ ንኽገብር ዝገበረኒ ምኽንያት እውን ሓደራ ኣመና ኸቢድ እዩ። ሓደራ ናይ ሰብ ኣብ ልዕሊ ሓዳር እንትኸውን ድማ ክብደቱ ዕጽፊ ንኽውስኽ ይገብሮ። ኣነን በዓልቲ ቤተይን ብሓደ ንነዊሕ ዓመታት እንትንነብር ጽቡቕን ሕማቕን ርኢናይና። ኣነን በዓልቲ ቤተይን ኣብቲ መጀመርታ ብዕርክነት ዝጀመርናዮ ፍቕሪ ድሓር ሓዳር መስሪትና ቆልዑ ክንወልድ ጌሩናዩ። ግና ኣነን በዓልቲ ቤተይን ኣሚነ ናብራይ ከይነብር ዝገብር ካብ ቀረብተይ ሰባት ወረይ መጸኒ ነይሩ። ግና ኣነ ንነዊሕ እዋን ነዚ ዘረባ እንታይ ኣመንኩ ጸኒሐየ። ንሳቶም ግና ብተደጋጋሚ እናመጹ ኣብ ልዕሊ ሓዳራ ትዝሙ ምህላዋ ይዛረቡኒ ነይሮም። ሕሶት እዩ ንሕና ንኽንበኣ ዝገብርዎ ዘለዉ ነገር እዩ እናበልኩ ከምዚ ዘረባ ንዘምጹለይ ሰባት እናተበኣስኩ ንነዊሕ ግዜ ጸኒሐ። ንወላዲት ኣዲኣ ቃል ዝኣተኹላን ሓደራ ዝበለትንውን ንዘይ ምፍራስ ክብል ሰሚዐ ከምዘይሰማዕኹ ክኸውን መሪፀ። ግዜ እናኸደ ብዝመፀ ቁፅሪ ግና እቲ ዝውረወረ ሓቂ ምዃኑ ከረጋግጽ ክኢለ ደንጊፀ ሓዚነ ብግብረ ሓፊረ ኣመና ልበይ ተጐዲአ ኣይተጸበኽዎን። ብተደጋጋሚ ሰብ ዝተዛረበኒ ነገር ብናይ ባዕለይ ዓይኒ ክርኢ ኽኢለ
بورن تسمعو زي أمنو زنبركو نجر بعينين تريقوغن بقى مأمان كبيدوني زقبروج أنيقوني أفكاري تاي بعلت بيتاي أنت دك أي زبالكوا جز أجديفها دك أبتينا دقوز يا ناي ليت مشت ليتي كم سبعي نجز أتمتز حدا جزد ما اندا بيت سبيلا حدا سومن تقميد أتمتز جبرات ألي أيو كابز نجر نخد قطب زي تزارب كوا زي لمن كوا كويني كون بعلت بيتاي كفتت جبرو نجر كتوتز أيك علتن انت نجرا زقدا دي قدا بقى بز حزي أخلني مساخيلة شانت حيزة خوتز انتبل بفتسم قديف كان نيتخيد بزي كخاخ نبريك إلن يفكرك كايلا أو أقري وريقا إنا بخيت تلمناني أبزقزا نعسرت شدشت عمت بحدا زحلفنا يونكر زكيرا ناي ولاديتا حدرا زكيرا من قد يقرفو بزوح تيتس أنا حتقنا نفتنا يبقلقنا تقباراتها تملس أمنا يجنق لومي نابقى زي يكونن وعيلك حجر اللوخ منا أبو كل التسعة كتسأن حون يسألنيو مسددك أي بحدر مقتصل زي خون نقريو سبيتي دق أن حدران تألي مايا بقربا بتن بأزمادن أو واردات النيا أبلع لحدارا زمود كم مفتسم انتاي زخف أنا قرلو قلتفنا خنفلالة لنا يبل قنا كميجيرا نعسر شدشت عمد زنبارك وحدر دق أي ناي بعلت بيتي ناي ولادي تحدرا إذا كله خميجيرا خقرفو اتزخف أنا قردما حزناي بعلت بيتي ولادي تان معواي حوان بهوتي اللون موتناتهم دما حدروا متلم كمثلا نجبرة عبل علز دما عبز حلفوا 10 شدشت عمتات سبيتي بزح طبق نجر كيرات الليا حماق جبرا ولا انت زي قدفتو دق أغنا حزوون كتكناخن معاتيا دق أخدفتو تكناخن دقن تدعى حديراون دهيوم تقبريا قنا انت يواقال لوو أبلعلين أبلعلي دقن عبيت المت جيرايا كمي جيرايا بخمز من قدي حداريك قتل نسخم أبناتي بوتاتا تخونو انتاي موسنكم انتاي كما قبركم كورات خطاتلتي نايماكي ميديا عبيج انك اتسلزلخو بجاخم نزانتا سميعخم سقايت بالوني حساب رئيتوخم أبنايكم انت مزحف بوتا قدفو لي أنا خمببويا سلام نايماكي ميديا تخطاتلتي نلومي حيزالكم قريبا زنباركو نزي مسل نيرو نزانتان تدعى فتيخموه لايك أبس چانل حساب رئيتو انت دعى حلقكم أبناي كومنت مزحف بوتا حساب رئيتوخم كتقرفوا لا تخليكم نس چانل حدشتي اندحر دا حليكم سابسكرايب بمقبر نتاني دول ملكت بمنكا ناي چانلنا تخطاتلتي كتخونون اللعبو أبس چانل زانتاخم كقربالكم اتدالي سوات زانتاخم كتكافلونا تخليكم نس چانل لايك شير سابسكرايب مقبر كي ترسعو بقاتالي بخالي زانتا بخالي مدب كساب نراخب ساسانين خلاتنا يقني لي